ڪڏهن ڪڏهن سڀ کان حسين جايون واهيات شور شرابي کان پري فطرت جي ڀاڪر ۾ لڪيل هونديون آهن. ٺري ميرواهه ۾ هڪ اهڙي جڳهه جتي وقت به آرام ڪري ٿو. هتي موجود آهي کٿ جي ڍنڍ، پاڻي جو هڪ ناياب تحفو جتي هر لهر ۾ سڪون آهي ۽ هر نظاري ۾ قدرت جو لڪيل پيار آهي. کٿ جي ڍنڍ ڪو عام تفريح جو مرڪز ته نه آهي پر ها هي عام تفريح جو مرڪز ٿي سگهي ٿو. هي آهي دل سان ڏسڻ ۽ محسوس ڪرڻ جو هنڌ جيڪو مهمانن کي پنهنجو بڻائي ٿو. جڏهن هي جاء سچ پچ سڃاتي ويندي ته هتي جي هر گهٽي گهر ۾ روزگار، خوشحالي ۽ اميدن سان هر چهرو چمڪي ويندو. ٺري ميرواهه ۾ موجود هي کٿ جي ڍنڍ سنڌ جي هڪ لڪيل خوبصورتي جيڪا هاڻي اوهان جي انتظار ۾ آهي. کٿ جي ڍنڍ جي پسگردائي ۾ ننڍا ننڍا ڳوٺ جتي امن جا رنگ رنگيل آهن، هتي جا ماڻهو سچائي ۽ پيار سان هڪٻئي جي مدد ڪن ٿا. قدرت جي حسين جهوليء ۾ واضح هي کٿ جي ڍنڍ توهان کي پاڻ ۾ ئي سمائي ڇڏيندي. ٺري ميرواهه ۾ موجود هي کٿ جي ڍنڍ توهان گهميا آهيو يا نه گهميا آهيو ڪمينٽس جي وسيلي ضرور ٻڌائجو ۽ انشاء الله اسان هن کٿ جي ڍنڍ جو دوستن کي ٽوئر ڪرائينداسين ۽ جلد ئي جلد توهان کي ٻڌائينداسين هتئون جا ماڻهو تمام گهڻا امن پسند آهن.